خايف خلي يتكتر، احنا سباع ونقدر، جيش المهد تحضر، واللي يوصلنا نقص رجلينا، ينظف داعش وينه، والله اللي اكسر عينه، هاي رجال زينه، عمره لابس ويبيريه، احنا سمونا الصكاكة وتمراس على المطشري، لا تتوعس ويقعد باب تجهز صلاة العشرين. احنا يسمونا الصكاكة وتمراس احنا المبشرين، لا تتواسى ويقعد باب تجهز صلاة العشرين. واحنا سباع اعمار تشهد كم طيارة بيوم الدقة غارة، اي والستر لا نعلم توني، لا نعلم ثاني. ولا تقرب من داري بقبلك لعبة وجولة، احنا سباع الصولة والما يعرفنا يعرفونا، ما يعرفنا يعرفونا. اي انا ابن معصب هنا ياهل يوقف في حاجي، لما تصعد عدنا الغير اكبر راس احنا نبجي. مع الصابة هنا وياه اليوم قفوي حاجي، لما تصعد عدنا الغير اكبر راس احنا نبجي. ياهو اللي يتحدانا الا انكسر اسنانه، واللي يندق ويانا والعباس نجيب سحول، والعباس نجيب سحول. وهاشم كنا رجاله، سباع احنا وعياله، كلها سباع ابطاله، والبيكي سنه مسويها، البيكي سنة مسويها. انا الصكاكة وجمراس احنا المبشرين، لا تتواسى واقعد باب تجهز صلاة العشرين. اي واحنا سباع اعمار تشهد كم طيارة بيوم الدقة غارة، اي والستر لا نعلم توني، لا نعلم ثاني. ولا تقرب من دولة بقبلك لعبة وجولة، احنا سباع الصولة والما يعرفنا يعرفونا، ما يعرفنا يعرفونا. اي انا ابن معصب هنا ياهل يوقف في حاجي، لما تصعد عدنا الغير اكبر راس احنا نبجي. مع الصابة هنا وياه اليوم قفوي حاجي، لما تصعد عدنا الغير اكبر راس احنا نبجي. ياهو اللي يتحدانا الا انكسر اسنانه، واللي يندق ويانا والعباس نجيب سحول، والعباس نجيب سحول. وهاشم كنا رجاله، سباع احنا وعياله، كلها سباع ابطاله، والبيكي سنه مسويها، البيكي سنة مسويها. لا تقرب ساعتها نخالف، حزم تلقانا هنا، لا تتعب صوتك بس اشر ابن عمارة وبس نخاف. لا تقرب ساعتها نخالف، حزم تلقانا هنا، لا تتعب صوتك بس اشر ابن عمارة وبس نخاف. سيد رد بحيله تعاير بيا ويله، عدل وبنك حيله والعايل لا يبقى هنانا، العايل لا يبقى هنا. رجعت عم البطة كبرنا للجنطة وبقوني الحطة، داعش وهي كل من عادانا، داعش وهي كل من عادانا. احنا يسمونا العيالة وما نهتم بأكبر راس، بس ابن محمد ينهان على طباع من العباس. احنا يسمونا العيال وما نهتم بالمرات، بس ابن محمد ينخان عندنا طباع من العباس. خايف خلي يتكتر، احنا سباع ونقدر، جيش المهد تحضر، واللي يوصلنا نقص رجلينا. يوصل ننقص رجلينا. ينظر داعش وينه، والله اللي اكسر عينه، هاي رجال زينه، الله قطار صيدريه، شوي سمونا صيد وجمرة سحن المرشي، لا تتوعد ويقعد باب تجهز صلاة العصر. احنا يسمونا الصكاكة وجمراس احنا المبشرين، لا تتواسى واقعد باب تجهز صلاة العشرين. الهندسة الصوتية والتوزيع المقصر الخادم لآل الصدر علي الكعبي، الكلام للشاعر المقصر لخدمة آل الصدر عيسى أبو كيان الفريجي، أداء نخبة المنشدين شعلة الصدرين الخادم المقصر علي الخليفاوي، والخادم المقصر عيسى الفريجي، والخادم المقصر علي الكعبي. التصوير والإخراج المبدع صفاء القرعاوي. تم التسجيل في استديوهات النرجس للإنتاج والتوزيع الإسلامي بإدارة أبو فاطمة الخفاجي. الإشراف العام المنشد علي الخليفاوي. النشر والتوزيع الشبكي حيدر هاجر. شركة الخليج للإنتاج الفني تقدم. تحت امرك، تحت امرك، كلمة يضل.